قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. وقال النبي صلى الله عليه وسلم: أيها الناس، ليس من شيء يقربكم إلى الجنة ويباعدكم من النار إلا قد أمرتكم به، وليس شيء يقربكم من النار ويباعدكم من الجنة إلا قد نهيتكم عنه. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ کہیں تا مویشی چرانے پہ جھگڑا، کہیں پہلے گھوڑا بڑھانے پہ جھگڑا، لبے جو کہیں آنے جانے پہ جھگڑا، کہیں پانی پینے پلانے پہ جھگڑا۔ یوں ہی روز ہوتی تھی تکرار ان میں، یوں ہی روز ہوتی تھی تکرار ان میں، یوں ہی روز چلتی تھی تلوار ان میں۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. مروچی 8 ربیع الاول 1446 ہجری، بمطابق 13 ستمبر 2024 جمعہ روچ ایں۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اور اجتماع خاطرہ دور چی دور آؤکیں مئے معززیں دوست و احباباں اور مئے دگر سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا شمارا نیکی کارانی سعی و توفیق نصیب بفرمائینیت، بگوشت آمین۔ عزیزان گرامی، مروچی منی موضوع حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءِ آہگ ءِ مقصد انت۔ یقیناً کہ مئے توکا انچیں مطلب اشیں کہ جماعت مرچاں در اتکا جو اللہ ءِ رسول ءِ آہگا را صرف ربیع الاول ءِ ماہ ءِ توکا جشن میلاد النبی ءِ توکا انچیں انچیں کار و کردار کہ تو حیران بے کہ نہ اللہ ءِ رسول ءِ زمانہ ءَ، نہ صحابانی زمانہ ءَ، باز دیر ءَ چہ بعد ہی شروع بوتگ انت۔ اگر تو گوشے ای غلط آں، بدعت آں، گوشی ہرچی نبی ءِ دورا نہ بوتا، صحابانی دورا نہ بوتا، بدعت انت، تو گوشی او، گوشی گڑا تئی مات پت آ دورا بوتگ انت، تو گوشی نہ، گوشی گڑا تئی مات پت بھی بدعت انت۔ نو چونی کرے؟ ڈائریکٹ گوشی کہ آ دورا جہاز بوتا، ریل بوتا، گاڑی بوتا، فلان بوتا، پنکھا بوتا، لیٹ بوتا، گاڑی و سواری اولاد بوتا، تو گوشی نہ بوتا، درو بدعت انت۔ یعنی مقصد اشیں کہ ترا بس مخمصہ ءِ توکا دور دیے۔ حالانکہ دنیائی چیزانا، دنیائی اسبابانا، مطلب اشیں دنیائی سہولتانا، اشاں مطلب اشیں کہ وتی ہما دینی تقاضانی توکا ما آئین کتگ و مردمارا ہمے وڑا سمجھائینگ۔ تو واللہ کہ ای مردمانی غلط گائیڈ کرنت۔ شمئے معلومات واسطہ میں اضافہ کی گپا شمارا گوشی کہ چدو ساری کہ انگریز ادا نیتکا بوتگ ات، یعنی اے سن 1930 ءِ درمیان ءِ گپ انت۔ 1947 ءَ شما معلوم ہے کہ مطلب اشیں کہ پاکستان آزاد بوت و ہر کس زانت۔ 1930 ءَ اے ٹیما کہ ہندوستان پاکستان یک ات انت۔ اے ہما ٹیما ظالمیں انگریز ءَ مقصد اشیں کہ اے روچا را مقرر کت کہ اے روچا عید میلاد بہ بنائینت۔ وت وتی کتابانی توکا بریلوی حضرات لکھتا کہ مارا مقصد اشی کہ ما شتا حکومت کرا، انگریز حکومت کرا کہ مارا اے روچا مطلب اشی چھٹی بہ بیت۔ و باقاعدہ آ باز سمجھدار اتاں، زان کہ اے روچے منائینگا چی مسلمانانی توکا چی چی بیت۔ آئی زانت کہ ہمے کرسمس ہمے وڑ انت، بلی روچا منائینت، حالانکہ چدو ساری ہچبر اے روچ منائینگ نہ بوتگ۔ ہر کسا گوشتہ 12 وفات، 12 وفات، اے ماہ 12 وفات بوتہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم وفاتی سرا مشہور بوتہ۔ یعنی مخلوقانا یک غمی دلے توکا بوتہ، ماتم کس نہ کتہ، یک غمی بوتہ کہ 12 وفات ماہ انت۔ لیکن اللہ رسول وفاتی را، انشاءاللہ منی دیمے جمعہ موضوع بھی اللہ رسول وفاتی، مرچی منی موضوع نہیں۔ لیکن اللہ رسول وفاتی را اشاں انچو گار گور کت، کس را یعنی ای روچا فکری تک نہ بیت۔ قول بلوچانی موری من گوشا نوا کہ ای ماہ واجہ وفاتی روچ انت، بلکہ ہر کسا را خوشی انت کہ جشن میلاد النبی، عید میلاد النبی۔ اللہ رسول صرف دو عید منا ترا داتا، عید الفطر، عید الاضحی، سیمی عیدی کہ ایشاں جوڑ کتا۔ اور نتیجہ چی انت؟ ای روچاں چی بی ما شما شر زانا۔ ایشاں تو کہ ای روچا گونڈیں خیال ہم کپی کہ اللہ رسول 12 ربیع الاول وفات تا، کس نہ کپی۔ اے روچا ہمینچو خرچہ بی، چراغان بی، بر چی چی بی، دنیا ورد و وراک باں، روڈ جام باں، مریض پریشان باں، اسپتال متاثر باں، چیچو مشکلات بیت، نماز بھی نہ کننت۔ شنی اکثر خدائے قسم اے روچا ناچ انت، اے روچا جنک تک کارن ناچ فرمائیں۔ پشتا بینر لگتا عید میلاد النبی مبارک و جنین آدم ناچ آئے۔ یعنی اللہ رسول آگے مقصد ہمیں بوتا۔ یقیناً انتہائی افسوسناکیں گپ۔ تو بہرحال من تو بایدیں بزاناں کہ مئے نبی آہگے مقصد چی بوتا۔ اگر من تو گندے وتی نبی آہگے مقصد سمجھت، گڑا بس منی تی واسطہ انشاءاللہ کامیابی انت۔ اگر نہ، ای وڑیں بدعتاں توکا من تو کپتا و مارا الزام دینا شمارا نبی دوست نہیں۔ نبی کہ مارا دوست نہیں، گڑا دے کیرا دوست انت؟ ما نبی سنت مطابق کہ نبی کہ نگوشتا، یک کاری کہ صحابہ نکتا، ما انا علیہ و اصحابی کہ نہیں یک چیزی، گڑا نو ما چون بکن؟ یعنی پہ زور رندا، یعنی کہ تئی بناتگیں چیزاں ما دین توکا داخل بکنے، وہ بوتگیں گپ ہی نہیں۔ سبحان اللہ، رب العالمین فرمائنیت وتی نبی بارہ، یا ایھا النبی، او منی نبی، انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا۔ من ترا روان داتا، ترا را من شاہد بنائینتا، گواہ بنائینتا، ترا ما خوشخبری سنائینوک بنائینتا، ترا ما ترسینوک بنائینتا۔ نیکی اعمالانی کنوکانا خوشخبری بدے، بدی اعمال کنوکانا بترسین، کسی کہ شرک کان، کفر کان، بدعت کنت۔ کل بدعة ضلالة وکل ضلالة فی النار۔ ہر بدعت گمراہی، ہر گمراہی مردمارا جہنم رسید کنت۔ مردمان ہمے چیزاں بترسین۔ وداعیا الی اللہ، من ترا بنائینت ہمے واسطہ کہ تو من اللہ ءِ نیمگا مردمانا دعوت بدے۔ داعی ئے تو من اللہ ءِ، من اللہ ءِ نیمگا تو داعی ئے، من اللہ ءِ حکما چی تو داعی ئے۔ وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ و من ترا یک روشنائیں چراغی کتا، یک روشنائیں لالٹینی ترا من جوڑ کتا۔ ہر انسان زانتے کہ لالٹین وقتی کہ مردم ءِ لوگا بی، آئی ءِ سرا چی چی، یعنی کہ شپا وتی راحت، وتی آرام، وتی ہر چیز کہ آرا لکھگی، وانگی، ورگی، بنائینگی، ہر چیزا چی آ مکمل بیت۔ ماری زمیا چی بی بچے ہمے چراغا۔ نوکیں دور ءِ چراغ تئی بلب انت، نوکیں دور ءِ چراغ تئی ٹیوب لائٹ انت۔ اللہ پاک ءَ تئی نبی ءَ را بلب بنائینتا، لائٹ بنائینتا، روشنی بنائینتا، چراغے بنائینتا۔ بدبختی ہما مردم کہ آرا چراغ نیست، تہاری ءِ توکا ایں، تہاری ءِ توکا دزموش کنگا انت، تہاری ءِ توکا ہڑانیں کپانیں، تہاری ءِ توکا دپ و دنتان بوگا انت۔ ہر کجام مردم ءَ را چراغ نیست، واللہ تو وتی جندا بچار، تئی لوگا لین رواں، تئی جندے کمرہ ایں، شپ و روچ تو ہمودا ئے، بلے پدا بھی بری بچار تو گوں یک چیزے ءَ ڈک ورگا ئے، بری گوں سرجاہ ءَ ڈک ورگا ئے، بری گوں یک چیزے ءَ تو ڈک ورگا ئے، بری گلاسی تئی پادے چیرا، بری کوپی بیت تئی پادے چیرا، چیا کہ چراغ نی۔ چیئے واسطہ اے وڑ انت کہ لین شتگ انت؟ چیئے واسطہ اے وڑ انت کہ تئی نوں روشنی نیست انت؟ اے چیز ءِ شر تجربہ است پاکستان و ایران ءِ مردمارا۔ شر تجربہ منا و ترا کہ لیٹ است یا نیست۔ شپ روچ لیٹ رونت۔ شپ ءِ 12 بج تک نیست۔ بچار کدی شپ ءِ 1 ءَ شتن، 2 ءَ شتن، 4، وتی مرضی مالک وت انت۔ سمجھتے نا؟ مامور بار وتی مرضی والا وت انت، کجام ٹیم با کہ آ بارگم ببا۔ کل ایرانیانی مامور برق، یعنی کہ ما گوشاں واپڈا والا، گوشاں بجلی والا۔ مامور برق ہر وقت کہ برق ہم ببا، وتی مرضی مالک وت انت۔ منی تی دست دل نرسی، منی تی دست نرسی۔ یاد بداری گپا۔ تو گوشگ ءِ مقصد ایشی کہ من تو تہاری شر گندگا ہاں کہ شپا کہ تہار بی، منی تی چی حال انت؟ مکسکانی توکا، لولکانی توکا، ذلتانی توکا، مارانی توکا، زومانی توکا، کشانی توکا، وڑ وڑی ذلتانی توکا من تو گرفتار ہاں۔ تو اللہ کہ گوشی منی نبی سراجی، اللہ کہ فرمائنگا کہ منی نبی شمے واسطہ سراجا منیری، نو تو انداز بجان یک بدبختی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آرا نہ منی، نبی کلمہ نہ منی، نبی آرا دوست نداری، گڑا آئی زندگی ہر وقت انچو شمیانی توکا انت، پریشانیانی توکا انت، مصیبتانی توکا انت۔ یقین بکن، من تو انو سمجھگاں کہ جاپانی گل انت، 24 گھنٹہ آنی کرا برق است، لیکن یاد بدار، جاپان مردماں چہ گیش کس نہیں کہ خودکشی بکن۔ باقاعدہ حکومت اشانا ٹیم دنت، تئی نمبر پلان روچیں، تو پلان ٹیم بیا، تو پلان ٹیم بیا۔ جاپان سیری ملک، درسی است، ماشینی است، آئی ءَ را ہرچی تو وہ پول ہم داری، ماشین ہم داری، درو داری، بلے ایشی ءَ چہ باوجود خودکشی لوٹی۔ چیا؟ سراج منیر نی۔ چی واسطہ؟ آرا نبی نیست۔ آ نبی آئی واسطہ است انت، بلے آئی ءَ را نہ منیت، آئی ءِ منکر انت۔ تو نبی ءِ تعلیمات نیست۔ نبی ءِ تعلیمات اگر او مسلمان تئی توکا اگر مبی، خدا نخواستہ، اگر تو نبی ءِ سنتاں زندگ نہ کنے، یک ملک اگر نبی ءِ سنتاں زندگ مکن، خدا ءِ قسمیں، آ مردم یا ملک، گڑا آئی حال ہمے بی کہ منا ترا زیادہ گوشگ ءِ ضرورت نہیں، تجربہ منی تی دیما انت۔ پشاور ءِ توکا فوج گوں پولیس ءَ مڑتا۔ پولیس ءَ دھمکی داتا، 6 روچ ءِ توکا حالی کنے، حالی کن نہ کنے، گڑا ما گوں تو مطلب اشیں کہ خیر نبی تئی۔ واللہ خدا ءِ قسم ہے، نیوز انو تازہ ہیں۔ یعنی کہ اے پہ ملک ءِ توکا زندگی اولی برا پولیس و فوج مڑگا انت۔ آگے آگے دیکھ ہوتا ہے کیا؟ وقتی کہ تو اللہ و آئی رسول مطابق زندگی نگوازینے، اللہ و آئی رسول مطابق حکومتی نہ کنے، اگر تو وتی سیاست توکا محمد رسول اللہ دینا کشے، گڑا ہمے وڑ تئی زندگی بیت۔ زندگی بر تو انچو پریشان بے۔ یاد بداری گپا، زندگی بر۔ گڑا اگر تئی توکا دین نبی، گڑا چو جنرل فیض حمیدی وڑا تو بے۔ بچار آئیں فوج جندا شرائیں، آئیں گرفتار کتگ، نوں آئی سرا مشکل و مسائل چلگائیں۔ اور روچی یک کیسے کہ حامد میرا لکھتا کہ اشی سیٹانا 5، 5 ارب لوٹتا، ندیتی خیر نہیں۔ وڑ وڑی کیس نوں در کیت۔ یک ملکی جنرل کہ عوام و سیٹاں چی 5، 5 ارب ظالم تو لوٹے، چیا؟ تفنگ مالکیں، اسلحہ مالکیں، قوت مالکیں۔ گڑا ای وڑا من تو اگر سمجھتے نا، بے بجلی نبا ہم با، من تو گژنگ نبا ہم با، من تو رسوا نبا ہم با، من تو سیاہ رو چار جہان نبا ہم با، وقتی کہ من تو دینا یلہ دیاں، منی تی حکمران دینا یلہ دیاں، منی تی سربراہ دینا یلہ دیاں، خدائے قسم سر کن و پر کن و حب کن و ہچ۔ پوری زندگی تی ذلت گما گوزی، پوری زندگی تی خواری گما گوزی۔ تو اللہ اسلام برکت چی حکومتی شمارا داتگ انت۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ دہشت کا اگر رشوت بہ بی، سود بہ بیت، اغوا برائے تاوان بہ بیت، کچا ڈاکو بہ بیت، اور مخلوقاتانا مطلب شے وڑ وڑیں تکلیفانی سامنا بہ بیت، گڑا اشی مطلب شے کہ تو لا الہ الا اللہ سرا عمل نہ کتا۔ اگر بکنے لا الہ الا اللہ سرا عمل، حضرت عمر دورا، ابوبکر دورا بچار، برو حضرت عمر دورا بچار، عثمان و علی دورا بچار، ترا معلوم بیت کہ مخلوقات چچو خوشحال بوتگت۔ لیکن مرچی خوشحالی فقدان انت، نقابانی تا چی واسطہ کہ من تو دین سرا کہ عمل نہ کن۔ اللہ فرمان وتی نبی ءَ ہمے واسطہ راہ دات کہ داعی انت، اللہ نیمگا شمارا توار جنت۔ وبشر المؤمنین بان لهم من الله فضلا کبیرا۔ او منی نبی، مومنانا بشارت بدے، خوشخبری بدے کہ اگر یعنی شما عمل کوئی دین سرا، قرآن و حدیثانی سرا، منی نبی آہگے مطلب شے کہ مقصد سرا، گڑا اشانا خوشخبری بدے، گو شمے واسطہ مزنیں فضل تیار انت، مزنیں انعام شمے واسطہ تیار انت۔ اگر نہ، برائے نام مسلمان تو شما بھی نماز من نکی، عبادت من نکی، حقوق اللہ، حقوق العبادانی پرواہ من نداری، بس منی نام کہ عبداللہ ہیں، عبدالسلام ہیں۔ خدائے قسم، اگر تی نام محمد بھی بھی تو دین احترام نہ کرے، اللہ حکم نبی طریقے نہ چلے، تی نام بلی محمد، اللہ ترا پدا بھی جہنم رسید کرت۔ یہ گپ یاد بدار، نام سرا نہیں۔ قیامت اللہ نہ چاری کہ تی نام محمد انت، تی نام ابوبکر انت، تی نام عثمان انت، تی نام علی انت۔ نا، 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 ای وہم و گمانا چی درا۔ قیامت نام سرا نہ انت، قیامت تی اعمال سرا انت، تی عقائدانی سرا انت۔ ناما چہ ہچ جوڑ نہ بیت۔ بالکل نہ۔ اگر یک مسلمانی پکا مسلمان ہے، آئی نام مطلب ہندوئی نام بھی، خدا قسم جنت رو، پر نام وجہ جہنم نہ روت۔ بلے چاہے نام ہندوئی بھی بھی۔ سمجھتے نا؟ ہری ناس آئی نام بھی بھی۔ سمجھتے نا؟ چاہے نام بھی بھی شباس۔ سمجھتے نا؟ آئی نام چاہے ہر کا بھی بھی۔ ریگولر نام ہے بکن، بلے پکا مسلمان بھی بھی، یقیناً جنت۔ نام ہے سرا نہیں۔ مرچی ما مسلمان چیا چو، یعنی کہ برباد بوگاں، چیا ما گوشیں ما و مسلمان ہاں۔ واللہ یک رندی یک بریلوی ءَ منا گوشتی ما بہ نماز نہ کیں، بہ ما روچگ بھی نہ بی، خدا قسم ہے، رب کعبہ قسم ہے۔ من گوڑا تو چون، گوڑا چون تو زندگ ہے تو مسلمان؟ شی محمد ہے تو کیا غم ہے؟ ہمیشہ شما میں ڈائلوگ سکت، محمد ہے تو کیا غم ہے گوشی۔ حالانکہ محمد رسول اللہ وتی جنک فاطمہ را گو، او فاطمہ، ای رجائے توکا، امید توکا مبو کہ منی پت نبی و قیامت منا مطلب جنت با۔ ہر کو دوتی اعمالانی وجہ جنت روت۔ ہاں، شفاعت اللہ رسول ہست، بلے شفاعت آئی واسطہ نہیں کہ کافری یا مشرکی۔ تو شرک بکن، پیرانی سرا برو، قبر سجدہ بکن، قبرانا مطلب اشی کہ چہ قبران بلوٹ، چہ قبران تقاضا بکن، پدا بگو محمد ہے تو کیا غم ہے؟ من و حسین منوکی و من علی منوکی، یا حسین و یا علی، من و جنتی ہوں۔ تو منی عزیز، شیطان مزنیں دھوکہ ہے۔ شیطان مردمان شر دھوکہ دات اور شیطان بلائیں دھوکان چی چیز موجود ہے۔ لہذا اللہ ترا دعوت دیگا انت، اللہ ترا احساس دیگا انت، اللہ ترا را یک چیزی احساس دیگا انت۔ کہ منی نبی احترام بکنت، منی نبی عزت بکنت۔ لقد من اللہ علی المؤمنین، تحقیق اللہ مزن احسان کتا و مومنان شمے سرا، اذ بعث فیہم رسولا، وقتی کہ شمے توکا رسولی را داتا، من انفسہم، شمے جندے انسانانی توکا، بشرانی توکا، نبی اتکا شمے جندے انسانیت توکا چی، آئی پتا ہم تو زانے، آئی ماتا ہم زانے، درسیں نام و پوری خاندان و فیملی زانے۔ یعنی آیت یہ ٹیما کہ نازل بو مشرکان و پورا معلوم ات کئی نماسگیں، کئی کڑاسگیں، کئی ٹکیں، کئی نپتکیں۔ سمجھتے نا؟ درو آن معلوم ات۔ تو اللہ پاک فرمائے لگا، من مزنیں احسانی کتا شمے سرا۔ یعنی خاص کر مومنان گوشگیں، او مومنان، شمے سرا یک مزنیں احسانی بوت۔ وقتی کہ شمے تہا چی، شمے جندا چی، یک رسولی من را دات، یتلو علیہم آیاتی، آ شمے سرا وانیت آیاتا، قرآن وانیت، ویزکیہم، شمارا پاک و صاف کنت، ویعلمہم الکتاب والحکمہ، شمارا کتاب و حکمت سکارینیت، وان کانوا من قبل لفی ضلال مبین، چدو ساری شما گمراہ بوتگت۔ شمارا ہچ معلوم نہ بوتا، نوں شمارا ہمیشہ معلومات بوگا انت۔ لہذا ای نبی شمارا مطلب اشیں کہ پاک و صاف کنگا انت، ظاہری طور پر، باطنی طور پر۔ ظاہری طور پر ہر مومن وضو کنت، غسل کنت، گد پاک، جند پاک، برابر انت۔ یقین بکن، مچیں چی مردم غیر مسلم سجرو جنوباں بازار یلاں، واللہ جان شودگ واکش نہ کن، انچو جنوبی حالت تا یلاں۔ اگر پیشاپی کناں، وٹ وغیرہ شن کرنی، ایشانی مطلب اشی کہ گد بھی ناپاک انت۔ ہچ پرواہ نیست۔ آرا چیا پرواہ؟ پرواہ ہمارا ہستی کہ شما نمازی کئی۔ پرواہ ہمارا ہستی کہ اوشی کہ ما اللہ دیماری سجدہ ہی کئی۔ اور ہچ چیز پرواہ نیست۔ تو اللہ پاک فرمانی کہ شمارا چہ ظاہری نجاست جی پاکی کتا اور شمارا چہ باطنی نجاست، شرک و کفر وغیرہ چی پاک کتا۔ یک ہندو یک مسلمان ءَ را دعوت دنت، سنگتی بیت، گڑا گوشی، بھئی، من تئی دعوت ءَ قبول کت نہ کن، تو چی بنائے؟ گوشی، من پسی کشی۔ سمجھتے نا؟ گوشی، من تئی دعوت ءَ قبول کت نہ کن۔ چیا؟ گوشی، پس تو کشے، لہذا حرام بی، حرام میں واسطہ جائز نہیں۔ حیران بی، حرام چی؟ نوں آرا سمجھائینی کہ حرام، حلال، ای وڑ، ای وڑ۔ میں پیغمبر ہمارا سمجھائیں تا، تو غیر مسلم یے، تئی دست کوش حرام ہے۔ تو ہمیدا چی آرا پورا موقع رسی، پوری دین آئی دیما پچو کرت۔ مرد مسلمان بیت۔ تو نوں اندازہ بجن، من تو تبلیغیاں ہر جاگہ، من تو تبلیغیاں ہر مکان، ہر زمان، ہر جاگہ، جب تک من تو زندگاں، یہاں تک کہ بستر مرگ سرا بھی من تو تبلیغیاں۔ تو یعنی تو ہر وقت تبلیغی ہے۔ اور الحمدللہ ثم الحمدللہ جو تبلیغی اجتماعات بنت، یقیناً اشی چہ امتارا مزنیں فائدہ بیت۔ یقیناً ای دین مزنیں فائدہ ای۔ مخلوقات توکا دین شوق پیدا بیت، یک جاگہی اجتماعیت پیدا بیت، دین محبت پیدا بیت۔ کئیوں انسان ہمیں تبلیغانی وجہ چی اللہ پاک آنا ہدایت داتا، ہمیں اجتماعانی وجہ چی۔ تو یہ گونڈی چیز نہیں ہے۔ ای ہمیں اللہ پاک فرمانی کہ منی جو کتاب و حکمت متی نبی را دات، یہ ہمیں چیزیں کہ من تو اشارہ پیلائے نگائیں۔ یہ درو ہمیں چیزیں۔ سمجھتے نا؟ چاہے تبلیغ بہ بی، مدارس بہ باں، خانقاہ بہ باں، ہرچی بہ باں، اے درو یکیں چیزے آبیاری کنگا انت۔ تو منی عزیزاں، من تو اے چیزا بسمجھاں کہ مئے پیغمبر اللہ مئے گوشنے واسطہ یک بلائیں احسانی کتا۔ مرچی بلے ما مسلمان وتی نبی سنتانی پرواداری نہ کنگا۔ امریکہ ء بالکل انو یک روچی یک انٹرویو توکا نیکیں مردم، مطلب اشی کہ مدرسہ چی فارغ شدیں علماء انٹرویو توکا گپا گوشی کہ امریکہ چی مطلب اشی کہ لہتیں جنکوکا مطلب جنین آدما، کالج ہما چیشنا ہما یونیورسٹی اشاں اسلام قبول کتا، اشاں لوٹتا کہ مارا پاکستان ما اودا اسلام مطلب اشی شتر ما گنداں کہ اودا ظاہر مسلمانانی ملک ہے۔ واللہ گوشی دا اشان آورتگش یونیورسٹی توکا، جنکانی کالج توکا، اشان درسیں جاگہ چکرینتگش۔ اشان گوشتا، آ چیزی، آ نظامی، آ گپی، آ خرابی کہ مارا تک جتگ مسلمان بوتگا داتگا، شما میں ہما جتگیں تکا چٹگا ات۔ چونیں بلائیں گپے جتگی۔ گوشی ہما تہذیب، ہما رویہ، ہما چال و چلن، ہما زندگی، ہما لائف کہ مارا تک جتا، ما اشی پردہ توکایاں، ما اشی مکمل طور پر باحجاب آں، ما پنچ وقت نمازی آں، اور ما پورا دل و صدق کلمہ زرتا ملات کن کہ ما مسلمان چارا ما شتر بلی ٹریننگ زورا۔ گوشی آ توکی کہ ما جتا شما ہمیں توکا ادا چٹگا ہے۔ چونیں بلائیں گپی جنت۔ یقین کن جنکاں گندی بے پردہ، جنکاں گندی کہ سریگ نہیں، یک زمانے نا سریگ ات کو گردنا، نو گردنا چی بھی درتکا۔ نو گردنا چی درتکا، یہ اضافی بوجھ ایشی واسطہ کوہ پورا۔ کوہ کافی ہمیں گوشانو کہ ابری گردنو کا، گردنا چی بھی درتکا نو۔ نو گوشان دور داں۔ نو کیتی مطلب اشی کہ ہاسٹلاں توکا، پبلک توکا۔ نو یک جنکی، جوانی جنکی، سمجھتے نا، وقتی کہ آرا سریگ جند نہیں۔ نو پتہ چیشی، یک روچی یکے مطلب اشی کہ یک عالم اوشتاتگا، یکے انٹرویو گت کہ چیا اے ریپ میپ بوگا، ریپ یعنی کہ زبردستی زناکاری وغیرہ۔ خدا قسم ہے، اے مولوی صاحب کو وقتی کہ تئی پیمیں بے پردیں، بے گشان و بے سریگ، بے حجابیں جنک جب تک کہ استنت، اے ریپ ختم نہ بیت۔ ایشی دیم انچو بوت۔ سمجھتے نا؟ ظاہر ہے۔ وقتی کہ اللہ قرآن تو فرمانے گا، وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی، کہ وتی لوگا قرار بگرت، پردہ دار ببت۔ وتارا مطلب اشی کہ پردہ بکنت، یدنین علیہن من جلابیبہن، وتی پردہ، وتی بلائیں گرد و چادر وتارا مان پوشت۔ نو ای دقیانوسی بنتا۔ نونی دورے توکا بہترین یعنی کہ جنین ہمائیں کہ آ پردہ خلاف، یقین بکن۔ بالکل۔ یک جنین آدمی گو، واجہ من پردہ شروع کتا، منا دروگ شد، تو نو مزنیں ملا یے۔ الزام جنت۔ مردین آدمی اگر ریش بداریت، الزام جنت۔ یک شاگردی من استا، اشیا بس اللہ حکم دا، من کدی کسا را نگوشتا کہ تو ریش بدار، وت ریشی داشت، سنت مطابق، اے تنگ تک الحمدللہ، بالکل مکمل دیندار ہے۔ خیر، انسان گناہگار ہے۔ بلے پنچ وقت نماز پابند، روچگانی پابند، حلال وار وغیرہ، یہ دورہ و ہمچو باز انت۔ گوشی منی جندے مردمیا، جنین آدمیا، منا گوشتا، او تو چبالا، تو چکارا کائے؟ تو مطلب ریشانی بارہ گپ جتا۔ گوشتی کہ آخر ریشان سا، ہنچی یعنی فضول نی وڑیا، ایشی سر گوشتا۔ ایشی گوشتا، ما ریشان یک شرطیا سائیں۔ گوشتی کہ منا قبول ہے شرط۔ تو وتی سر ء پٹاں سا، من وتی ریشگ سر۔ گوشی انچو زہر گتا منی سرا۔ منی گو مڑگا پاد اتکا۔ سمجھتے نا؟ منا انچو گوشی ہبرے داتا۔ بازیں گپ منا گوشتے، گوشی گندے ترا چون تورت؟ ما ہم زانی جنین آدم واسطہ آئی موت چیچو اہمیت دار، چیچو عزت دار، آئی شان، آئی مرتبہ۔ تو بسمجھ کہ محمد ریش منی سرا، اللہ رسول سنت، جتئی جنین آدم پٹاں چی کئیو گنا گیشتر منی کرا محترم انت۔ برو کہ بروات چی پدا زندگی ہم ریشانی نامی لگت۔ تو یعنی ظاہر ہے نا، ہما اینٹ کا جواب سارے پتھر بھی، سمجھتے نا؟ تو یک روچے درد آتا، روچی مرد، صاف ظاہر ہے۔ تو کہ یک مردمی، چر انچی مردم ریش داشتا چو شوے واسطہ، آئی گپو میں نہ ہوں۔ باز گونڈا ریش دار انت کہ میں روک بھی بیت۔ ما آئی گپا ہی نہ ہوں۔ باز دزاں ریش داشتا، قسم خدا، مچیں چی دز ریشش پر۔ ما آئی ہم گپا نہ ہوں۔ بلے اگر یک مردمیا سنت رسول اللہ زندگ کنگے واسطہ محمد عربی سنت را زندگ کتا ریش داشتا، ترا قطعاً حق نیست کہ تو آئی ریشانی بارا گونڈیں گپی بجندے۔ اگر انسان ریشے توہین بکن، خدا قسم یا کفرا رو۔ اگر ریشے جندے تو توہین بکنے، یہ گونڈیں گپی نہیں۔ تجدید ایمان، تجدید نکاح لوٹیت۔ اگر آئی ذاتا را تو گوشگا ہے کہ یار تو گوں ریشان دزی کنے، مثلاً گوں ریشان ہی کنے، آ کنے، تو گوں ریشان مطلب ای دگہ چیزی۔ ای بزن تو آئی ذاتا را گوشگا ہے۔ لیکن وسر وقت، سمجھتے نا؟ خامخا غیر کی شادی میں عبداللہ دیوانہ ریش والا گندی نو آئی ریشان توہین کن۔ تو ای باز خطرناک انت۔ اور باز مردم ہستے ہستے دلیری کنت۔ یہ دلیری نہیں کہ یک مردم بسمجھی کہ من اشتوکا دلیری کی۔ تو منی عزیزاں، یہ چیزیں توکا سک منا تر ترسگی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی واسطہ اتکا؟ واجہ وت فرمائیت، صحیح مسلم حدیث انت۔ واجہ فرمائے، مثلی و مثلکم کمثل رجل اوقد نارا منی مثال و شمئے مثال، من شمئے مثال ءَ دیگا اوں، یک مردے ءَ آسے کہ روک کو، ایشی مثال ہمیشی، یک مردے ءَ آسے روک کو، فجعل الجنادب والفراش یقعن فیہا، نوں ہمے مطلب ایشی کہ لولک و چیز و ہمے پتنگا وغیرہ، بالو وغیرہ لوٹا ما آسے توکا رو۔ چہ بالو آرا آس دوست بیا، اسے روشنی لوٹی مری آسے توکا۔ وهو یذبہن منہا، تچگا آسے توکا روگے واسطہ۔ تو اے آسے توکا رواں، صاف ظاہری سچنتی۔ وانا آخذ بحجزکم من النار، ما اشانا اوشتاتگوں کہ نیلی آسے توکا بروت، نیلی آسے توکا بکپاں۔ وانتم تفلتون من یدی، بلے چیزی من دستا چی ظاہری درو کے رو، سمجھتے نا، ما وس کن کہ آسا مرواں، بلے چیزی در کے شما بھی ہمیں وڑ انت۔ من شمارا ترسینی کہ کفر جہنم انت۔ من شمارا ترسینگاؤں کہ شرک جہنم انت۔ من شمارا ترسینگاؤں کہ بدعت جہنم انت۔ من شمارا ترسینگاؤں کہ اللہ حکمانی نافرمانی جہنم انت۔ من شمارا ترسینگاؤں چیزاں چی۔ بلے انگا شمے توکا بعضی مردم کفر ہم کن، شرک ہم کن، بدعت ہم کن۔ تو اللہ پاک فرمانی، او منی نبی، تئی کار سر کنگ انت۔ سمجھتے نا؟ انک لا تہدی من احببت، آرا کہ تو دوست دارے بھی تو آرا ہدایت دات نہ کنے، ان اللہ یہدی من یشاء، اللہ بلوٹی کہ آرا ہدایت بدنت۔ لہذا اے چیز منا و ترا معلوم بوگی انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اگر میتکیں مرچی منی تی حال بارے چی ات، انچو کہ زمان جاہلیت تے عربانی حال ات، انچو کہ آنی کردار ات۔ گونڈیں گونڈیں گپ۔ اے روچا کہ اللہ رسول مدینہ شو، اے اوس و خزرج یعنی انصار مدینہ 120 سال جنگ انگت تک مڑگا اتنت۔ کئیوں انسان اشانی قبران شتنت۔ 120 سال یکوئی جنگ، در و دوچ، تو منا بکش من ترا کشی۔ سبحان اللہ، اللہ رسول روگا چی ادرو مسلمان بوتا، جنگ ختم۔ سمجھتے نا؟ فاصبحتم بنعمتہ اخوانا۔ اللہ پاک فرمانی، منی نعمت چی شما نو برات بوتے، ساری شما دشمن اتت، ساری شما یکی دومی ہونا تون لگتت۔ اللہ شمارا دوست کت۔ سمجھتے نا؟ اللہ شمے دلائیں توکا محبت دات۔ پدا انصار اوس و خزرج یکی دومی واسطہ قربانی دیگا انت۔ وت نوار دنت۔ وتؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ، ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ۔ وتارا نی دومی ءَ را دنت۔ وتی لوگا کم وارتس دومی ءَ را دنت۔ یک صحابی ءَ پسی سرگ یکے لوگا را دات۔ نہ لوگا چکر تو پدا ما مردے لوگا۔ مے توکا چوشیں؟ مئے توکا اگاں جاگہے ءَ ہیراتی بہ بی، قسم ہما کہ سیرتریں مردمے رو ہیرات گرگ۔ غریب ءَ را موقع نہ دنت، غریب ءَ را وار نہ دینت۔ سمجھتے نا؟ ما توکا آ چیز درت چیا کہ ما سنت رسول اللہ توکا چہ کشتگ۔ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم زندگی وتی توکا چہ کشتگ۔ تو منی عزیزاں، اے وڑ بوت نہ کنت۔ اللہ پاک فرمانی، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ ترا قانون دات کہ جب تک تو منی محمد اتباع نہ کنے، منی اللہ بھی تئی کوئی اعمال قبول نہ کئی، منی اللہ بھی ترا دوست نہ داری۔ سمجھتے نا؟ من اللہ بھی تئی اعمالانا راندے درگا کے۔ ہچ ضرورت نہیں تئی اعمالانی۔ ہچ ضرورت نہیں ترا کہ تو اللہ اللہ بکنے و ثواب بلوٹے۔ چہ کے ثواب لوٹے؟ چمن کہ منی حکمانی، منی نبی حکمانی خلاف تئی زندگی انت۔ صاف قرآن گوشگا انت۔ منی نبی گپا نزوری و پدا لوٹے کہ من جنت ءَ رہی۔ ای چون جنتی کہ تو وتی دماغ داشت؟ تو آ مردم سکیں بے عقلی کہ آرا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ مطلب اشیں کہ طریقہانی توکا مخالف انت اور لوٹی کہ من جنت ءَ بری۔ تو نبی ءِ محبت ضروری ہے منی عزیز۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم بالکل منع کتا اے چیز کہ یک مردمی منی سنتانی خلاف زندگی بگوازی۔ اور واجہ فرمائے منی محبت و دل توکا بدارت۔ سیدنا عبداللہ بن ہشام رضی اللہ تعالی عنہ فرمانی، كنا مع النبي صلى الله عليه وسلم وهو آخذ بيد عمر بن الخطاب۔ یک روچے اللہ رسول ما درو موجود اتاں، واجہ حضرت عمر بن خطاب دستار گت، یعنی محبت چی۔ فقال له عمر، حضرت عمر گوشگ لگت، یا رسول اللہ، او اللہ نبی، لأنت أحب إلي من كل شيء إلا من نفسي۔ تو منا ہر چیزا چی زیادہ دوست ترے، مگر وتی جندا چی، یعنی منی جندا چی بعد تو منا ہر چیزا چی زیادہ دوست ترے۔ بس منی ساہ و منی جانا چی بعد تو منا ہر چیزا چی دوست ترے۔ فقال النبي صلى الله عليه وسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا والذي نفسي بيده، نا، نا، چو بوت نہ کن عمر، قسم ہما اللہ ہے کہ آئی قبضہ منی ساہ انت، قسم ہما ذات ہے کہ آئی قبضہ منی روح منی ساہ انت۔ حتى أكون أحب إليك من نفسك، تاکہ من ترا تئی جندا چی بھی زیادہ دوست نبی، تئی ایمان کامل نہیں۔ فقال له عمر، گویا حضرت عمر فرمائیں، إليك من نفسك، حضرت عمر فرمائیں، فإنه الآن والله لأنت أحب إلي من نفسي، اے اللہ رسول، نوں تو منا وتی جندا چی بھی زیادہ دوست ہے۔ فقال النبي صلى الله عليه وسلم، الآن يا عمر، اللہ رسول فرمائیں، نوں او عمر، جب تک کہ ترا من چہ تئی جندا چی دوستر مبی، لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين۔ شما مومن بوت نہ کنے جب تک شمارا من چہ شمئے مات، پت، چک، دنیا ہر چیز چی زیادہ دوستر مبی۔ اللہ پاک فرمانی، النبي أولى بالمؤمنين من أنفسهم، نبی مومنانا چہ وتی جندا چی بھی زیادہ بارے دوست ببان۔ چہ وتی جندا چی زیادہ نبی ءَ را دوست بدار۔ تو نبی شان اللہ الگ کتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم محبت ہر دل توکا موجود ہے۔ اگر یکے خدا نخواستہ شراب بھی ہوا، بلے نبی ءَ را دوست ہے۔ نماز نہ کن، ہرچی نہ کن، مسلمانی بہ بی۔ سمجھتے نا؟ تو شرابی دیما اگر نبی توہین بکنے، گستاخی بکنے، قسم خدا شرابی بوتلا پوشی ترا ہمائی گوما ذبح کن۔ بلے شرابی۔ ای نہیں کہ اللہ رسول فرمان، من أشد أمتي لي حبا ناس يكونون بعدي يود أحدهم لو رآني بأهلي ومالي۔ منی محبت منا چی بعد مردمان توکا انچو کیتے کہ آنی توکا مردم گوشاں اگر نبی جاگے بوتے، آئی چارگا وتی مال، وتی اہل دو قربان کتگا، بلے شتگ کتگ نبی زیارت۔ انچو نبی محبت ہے کہ مردم رواں چے شتی مسجد نبوی ءَ، مردم رواں واجہ مطلب چے روضہ زیارت تا، مردم رواں یک رندی یکی شتا، واجہ کار شتا عمرہ، اودا عمرہ کتگ و سیدھا پدا اتکا کہ شتا مدینہ شت، مدینہ و دگہ عمرہ کاروانی، عمرہ فرض و واجبات درو ہم مکہ، چہ درس و ملامت کتا، چونتی دلا گتا گشتگی۔ تو شتے ہمودا ملک توکا پترتے، 4 گھنٹہ، 5 گھنٹہ ترا ہمت نہ بو کہ تو بروئے نبی روضہ، نبی سلام بھی دیے۔ یقین کا درس ملامت کرتا۔ ٹھیک ہے، من منی کہ تی عمرہ بوت۔ ٹھیک ہے، اگر یک مردمی مدینہ ٹچ مکن بھی یا چی بیت، حج عمرہ درو مکن، لیکن نبی شہرا دیار حبیب نبی سلام نہ دے تو چون انسانی؟ تو منی عزیزاں، انون تازہ واقعہ کوئٹہ یا جبل نور ءَ۔ سیٹھی، دکانداری، ہوٹل والے، گاڑی والے، درس والے، بدبخت نبی شانہ گستاخی کتا، پدا ویڈیو کتا کہ شنگی کنے۔ کچک کے وا گوشی، مطلب سے شمی کے جان اشترے سر کچک وا، اسی کے ساتھ بھی خطرناک تھے۔ وہ ویڈیو بنائے لگا، ہنچی نبی شانہ گستاخی کتا، خدا قسم ہے کہ مردم گپا جت نہ کنت۔ ظاہر ہے، آ اہل زبان، آ درو پٹانی و زانا درست شر گوش دارگا، چی جندے براتاں گوشتا ما کشاں، پولیس اتکا نیشتگی۔ پولیس نیشتا، مخلوق شتا درو، تھانہ گیٹ بڈائیں، پوری مخلوقات شیئے واسطہ سراپا احتجاج۔ پدا اللہ چمی پولیس والان چی سمجھتے نا؟ یک یارا مطلب شے کہ اللہ گوشی منی فوجا کے زانت؟ وما يعلم جنود ربك إلا هو۔ انچیں گستاخانہ کشکاں وارتا کشتا، انچیں نانا ہرن لگت جتا، انچیں نانا گھوڑان لگت جتا، انچیں نانا مار و زوماں وارتا۔ اللہ گوشی تئی نبی، او منی نبی، تئی گما یکی بکاں، گڑا ما آئی بدلا وت گری۔ تو اشرا بالکل جتا تیر۔ منوس شکلا تو بچار تو منوس شروع۔ تو گندگا کہ چو منوس مرداری خانہ باد۔ سمجھتے نا؟ یک عالمی مائی نامہ نگری فیس بکا داتگی، ہمیں چیزا چائشی جتا۔ حکومت، کجام عالم زانا گوشی کہ عوام برو تو مطلب اشی کہ وت بجنت قانون دستا بکن۔ آج تک کوئی عالمی گپا نہ جنت۔ لیکن اگر یکی کہ پاد کیت، وقتی کہ تو پیشیانی سرا پیشی، تاریخ پہ تاریخ، تاریخ پہ تاریخ، تاریخ پہ تاریخ، تو کہ وقتی کہ ای وڑ کنے، ہما مردمارا کہ تی دوستی مردمارا گستاخی کتا تو چیشے، ای مخلوق ترا انچو کلت؟ نوں یکے کہ گڑوپیتا نوں آ بلائیں عالم نام لگی، ہمائی گناہ انت کہ باید حکومت وت بجتیں، بالکل گستاخ سزا قتل انت، بلے عوام چیا وقتی کہ اے وڑیں کیساں گھنٹہ ءِ توکا باید حکومت حل بکنت، گھنٹہ ءِ توکا پھانسی بدے۔ ثبوت موجود ہیں، ویڈیو موجود ہیں، دگہ چونیں گواہ تو لوٹے، دگہ چونیں وکیل و سیاہ کوٹ تو لوٹے، دگہ چونیں تو مطلب اشیں کہ دگہ چیز لوٹے، ویڈیو گواہ ہیں۔ تو حکومت یہ عوام خوش بوتگت، تئی محبت پڑتگت، ٹنگتی ہمودا اشیارا۔ گوشی یک رندے یک بلائیں قاضی، ملک ءِ توکا گورنر، قاضی و درو مسجد ءِ توکا موجود باں، یک امام انچو یعنی کپتگیں گپے جنت۔ بارے چی شومی شرے روچا ٹک و گردناں کپی، کپتیں گپے جنت۔ ہما ٹیم با اے درو گواہ موجود ہے، اشرا ہما ٹیم بے ٹیم مطلب اشیں کہ اے مطلب پھانسی دینت تو پدا اشی جندارا کشنت۔ سمجھتے نا، پدا ہلاری کننت۔ تو مقصد گپ اشیں، آ حکومت بوتا ای کاری کتا۔ تو نبی قاتلارا کس یلہ نہ دنت، ای گپا یاد بدارے۔ اور ما ای گپا درسیں وتی مسلمانان ہم گوشیں، غیر مسلمان ہم گوشیں، درسان گوشیں۔ اگر ترا موت شوق انت، اگر تو دنیا چہ بیزار ئے، اگر تو لوٹے کہ مطلب اشی کہ من کشگ بہ بی، گڑا تو اے وڑیں حرکت کنے، ورنہ ترا اگر کمو بھی عقل من سرا ماں، تئی دماغارا، تئی سرگارا کمو مین ماں، مین بلوچی مازار گوشاں۔ سمجھتے؟ مین چو پیگا جوشن گوشی بلوچی گپی۔ ترا اگر مین ماں، گڑا تو ادا مین ندی، اے گپا یاد بدار۔ اے انچیں شردی ادا تو اگر مین دا تو سیدھا روے، اے انچیں آپی کہ سیدھا ترا با توکا، اے انچیں گناہی کہ سیدھا ترا غرق کن، اے انچیں گستاخی کہ سیدھا ترا تباہ کن۔ لہذا خاموش، ای متعلق اللہ رسول خلاف کسے گپ جت، خدا قسم ہے، اگر حکومت آئی فیصلہ نہ کتا، گڑا عوام وت آئی فیصلہ کتا۔ تو لہذا اگر کسی وتارا برباد کنگ لوٹی، تباہ کنگ لوٹی، بدنام کنگ لوٹی، گڑا آئی وڑیں کار بکنت۔ باقی اشیں کہ آئی مطلب اشیں کہ کار کتا، ظاہر ہے درست سوچتا کتا۔ سمجھتے نا، کشتیاں جلا کر آئی زانتا من گونڈے چک است۔ آئی زانتا کہ منارا ای حکومت دیما پدا منی بارے چی حال۔ سمجھتے نا، لیکن بس اللہ رسول محبت۔ تو لہذا منی طرفا چی یک نصیحت تھی ہر مردم واسطہ کہ اللہ رسول خلاف کدی نہ کنے کہ باز خطرناک ہے۔ اگر نہ برو ہمیں مردا چی سخی لالا چی بلائی دوشی شرا پشین والا ہوتی قبرستان دخل بوگ نیشتا، بالکل گوشتی کہ میں دا ہوتی قبر شر نہیں نا۔ چی لاش تک رسوا انت۔ تو انداز بیاں، اے وڑی رسوائی مردم سرا بکپیت۔ تو بہرحال وقت اجازت نہ دیگا انت۔ دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا جب تک زندگ ہیں اسلام سرا زندگی عطا بکنت۔ اور دعا بکنے میں مدرسانی واسطہ، اللہ پاک میں مدارس آباد کامیاب بکن۔ عبداللطیف جان، عبدالجان اللہ کامیاب بکن۔ جہانزیب پنجگوری و محمد ظریف صدیق خارانی اللہ شاہ آباد کامیاب بکن۔ دعا بکنے مختیار احمد، رحمدل واجداد، محمد انور، شکیل احمد سنگ کلات، احمد ابو اسامہ اللہ شاہ آباد کامیاب بکن۔ دعا بکنے میں مخیر حضرات معاونین اللہ آباد بکن، کامیاب بکن۔ اللہ آنا دین دگنی راچمی ترقی عطا بکن۔ آن چوک نماسا کوڑاسگن اللہ کامیاب بکن۔ دعا بکنے بھائی عبدالرحمن اللہ جنت فردوس نصیب بکن، اہل خانہ اللہ آباد کامیاب بکن۔ و دعا بکنت کہ اللہ پاک میں ذگری برادری ہدایت نصیب بکن۔ دعا بکنے اللہ پاک فلسطین مدد بکن، حماس مجاہدانی مدد بکن، اسرائیل آر اگر ہدایت نصیب نہ اللہ شرا تباہ برباد بکن۔ و دعا بکنت کہ اللہ پاک مریضان شفا بدن، ہر کا وفات اللہ علی قبر پر نور بکن۔ اور ذاکر چکانی مات مریض ہیں، کراچی زیر علاج ہیں، دعا درخواست کتا، دعا بکن اللہ را شفا بدن۔ دگہ کسی مریض ہستاں وغیرہ، اللہ نا شفا بداں۔ میں شمے درسیں نشتگین یعنی اللہ پاک مغفرت بکاں۔ چمدا چی موتی بیان اختتام کئی۔ بہرحال تبلیغی انو اجتماع انت تو خوب اجتماع توکا وتارا شامل بکنت۔ دور دور مردم پیداک، اگر ما مقامی مردم مروں افسوس انت۔ تو بہرحال وتی ہرچ وڑا ٹیما بکشت، اس سئیں روچ اجتماع شامل ببت۔ چمدا چی موتی بیان اختتام کی۔ وما علینا الا البلاغ وآخر دعوانا الحمد لله رب العالمين. قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.